مئے جو کانسیپٹ بیتا کہ لائبریری ءَ سسٹینیبل کنگ ءِ واسطہ، بزاں آ وتی پاداں وت بہ اوشتی، آئی واسطہ یک پلاننگ ہم ہمے بیتا، یک مئے ارادہ ہم ہمے بیت۔ اگاں اے مڈی، زانتی مڈی اگاں ضائع بہ بی، تاوان بہ بی، باندا کسے ایشی ءَ مانداری یا دگہ وڑیں تاوانے داں، گڑا بلوچ راج یک ہمینچکیں بلائیں تاوانے وا کہ آ تاوان ءَ پدا ریکور کنگ، پدا آئی ءَ ہما جاگہ ءَ کارگ ناممکن انت۔ گڑا ما ہما ٹائم ءَ وتی سرچ شروع کو کہ اگاں ما کتاباناں یا میگزیناں اسکین کنیں تو آئی واسطہ کجام مارا انسٹرومنٹ لوٹاں و مئے ریکوائرمنٹ چی انت۔ مالی جاور انچو نگیگ اتاں کہ استاد روگا پد پگارانی دیگ مئے واسطہ جیڑہ ای۔ یک عامیں جو پیج اسکینر باں، ہمایاں چہ ما کار بندات کو۔ ما کار کہ بندات کو، گڑا مارا آئیڈیا بیت کہ اے کار انچکینے نہ۔ اے پیم اگاں ما پیج اسکینر ہوں کنی، گڑا وا اے مئے کساسا اے تقریباً 25 30 سال ما اشانا اسکین بکناں۔ سکیں بلائیں کارے۔ پدا اشانی ما ڈیجیٹائز کنگ شروع کتا۔ اے کہ ما بندات کو، گڑا مارا سما بیت کہ اے نی کہ مئے میگزین بغیر بوجگا و اسکین نہ با۔ چہ کہ مئے کرا میگزین کہ ایرا ماہتاک و سالتاک و اے سک باز۔ جو پہلا فیز ڈیجیٹائز کنگ آ ما کتگ تقریباً میگزین و تاکبند و اے وڑیں چیزانی ما تقریباً مئے کرا ہرچی اویلیبل بیتا ما 100 درصد کتا۔ پدا مختلفیں میگزین والے گوں، ماہتاک والے گوں رابطہ کتا۔ ہمے رابطہ ءِ سلسلہ ءَ بازیں مارا سنگت میگزین بہ بی یا بلوچی زند بہ بی یا اے وڑیں دراہیں میگزین، ما اے حساب ءَ 90 درصد ءَ چہ برز ما پاریزتگ۔ بکناں، مثلاً مثال ہے، اگر ما ڈیجیٹائزیشن پروسیس ءَ وہ بچاراں، پورے لائبریری ءَ بچاراں، اے ایشی ءَ چہ اندازہ بی کہ چکا مردم ءَ 3 سال تک ٹائم داتا۔ ہسٹری میکر بلوچی۔ دروت و دراہ بات، شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ شرند و جاگہ نشتت، وش و دراہ سلامت باتت، امروز بہاراں باتت، گم و گڑتی مگنداتت۔ شرپمنداں، مرچی ما اتکگیں سید ریفرنس کتابجاہ ملیر ءَ و گوں ما ہمنیاد انت سید ریفرنس کتابجاہ ءِ کوآرڈینیٹر کہ آ سوشل میڈیا ءِ کار بہ بنت، ادا پروگرامانی ارینج کنگ بہ بی، مردمانی گوما رابطہ کاری بہ بی، ادارہ ءِ جیڑہ و جنجال بہ بنت، آ مردماناں گوں ڈسکس کنگ، واجہ ءِ یک بلاہیں کردار۔ واجہ سلمان بلوچ۔ سلمان بلوچ، ما ترا وش اتک گوشیں وتی دیوان ءَ، وتی منتواریں کہ تو مارا وہد داتا۔ اسحاق جان، شمئے لک منت کہ شما یک انچیں انٹرویو ءَ یا جست پرسی دیوان ءَ کنگ ءَ کہ اے باز وہد ءِ لوٹ انت و ما شمارا وش اتک کنیں کہ شما اتکگ ءَ، شمئے لک منت۔ سلامت بات ئے۔ سلمان جان، ما گندگیں کہ اے بنداتی روچ ءَ چہ بگر تا ہنو، اے ادارہ ءِ توکا شمئے کرد انچیں کہ ما گندگاں کہ شما ایکٹیو ہر وہد ءَ کسیں کارانی تہا۔ بلے یک کارے کہ ہا اے وہد ءِ لوٹ ءِ مزنیں کسیں لوٹے و اے کارا شما کنگ ءَ چہ بندات ءَ بوتگ۔ ما ہر وہد ءَ کہ اتکگ من تہ شما ہما کارا کنگ ءَ بوتگ، کتابانی ڈیجیٹلائزیشن ءِ کار ءِ ہاترا۔ اے کار شما کدی بندات کت؟ مئے چاروکاں، گوشداروکاں بگوش، ایشی ارزشت ءِ بابت ءَ بگوش، اے کار ءَ شمارا کجام کجام جنجال دیما اتکگاں، کجام کجام مردماناں سپورٹ کتا، چنچو درصد کستیں کار شما دیما برتا؟ شمئے لک منت، اے باز اہمیں مرچیگیں دور ءِ لوٹ ءِ حساب ءَ سوال ءِ۔ و بازیں مردم اے کار ءِ جند ءَ سرپد نہ آں و ایشی ارزش ءَ سرپد نہ آں، تو من کمو آئی ءِ سرپدی ءَ دئیگ لوٹاں۔ استاد صبا ءِ کہ شہادت بیتگ ءَ، شہادت ءَ پد بلوچستان ءِ جاور ہم نگیگ اتاں، کراچی ءِ جاور ہم نگیگ اتاں، کراچی ءَ ہمے ٹائم ءَ گینگز ایکٹیو اتاں، جاور حال سک نگیگ اتاں۔ اے وڑ ءَ کہ مئے واستہ کتابجاہ ءِ پچ کنگ مشکل بیگ ءَ لہتے جاورانی سبب ءَ۔ تو مشکلیں حالاتاں توکا ایون ملا ما چھٹی داتگا، ملا کلمتی ما چھٹی داتگا کہ تو لوگا چیزے روچا بنند، جاورحال ہمے وڑ اتاں۔ تو اے درمیان ءَ سنگتانی نیا وت ما وت ڈسکشن بیگ ءَ، گڑا اے سوال ات کہ اگاں لائبریری ءَ تاوانے بدیاں، گڑا چے بی؟ اے سوال ءَ مارا اجکہ کتگا اور ما سک پریشان بیتیں کہ ما، اگاں لائبریری ءَ تاوانے بہ بی، آ تاوان چی یے؟ آ تاوان ءِ گیج اشیں کہ 1950 ءِ دہک ءَ بندات بیتگیں میگزین، ماہتاک و سالتاک و اے کہ مڈیاں و آئی ءَ ابید جو ہما کتاباں کہ دگہ کسی ءِ کرا دپتراں لوگاں نہ رساں، دگہ لائبریریاں نیستاں، اے یک انچیں مڈی یے کہ ایشی ءِ سرا بلوچی زبان بہ بی، بلوچ بہ بی، بلوچ چاگرد بلوچستان بہ بیت، آ درو ہمگرنچاں بستگاں۔ اگاں اے مڈی، زانتی مڈی اگاں ضائع بہ بی، تاوان بہ بی، باندا کسے ایشی ءَ مانداری یا دگہ وڑیں تاوانے داں، گڑا بلوچ راج یک ہمینچکیں بلائیں تاوانے وت کہ آ تاوانے پدا ریکور کنگ، پدا آئی ءَ ہما جاگہ ءَ کارگ ناممکن اَنت۔ تو ما اشی باروا جیڑگ بندات کو، ما سنگت وتی مچ کتاں، قدیر مجید مئے ہمراہ ءَ، خالد ہوت مئے ہمراہ ءَ، او سجاد مئے ہمراہ ءَ، ما وت موت یک ڈسکشن اسٹارٹ کو۔ گڑا ما ہما ٹائم ءَ وتی سرچ شروع کو کہ اگاں ما کتاباناں یا میگزیناں اسکین کنیں تو آئی واسطہ کجام مارا انسٹرومنٹ لوٹاں و مئے ریکوائرمنٹ چی ایں۔ گڑا ما چار پٹ پول کو، خبر کپت کہ کتابانی جو ما اسکینر ایں، ہما وہدے ما گپا کنگ ءَ 2011 12، 2011 12 ءَ مئے کہ ڈسکشن ءَ، گڑا ڈسکشن ٹائم ءَ ما کتاب اسکینر کہ سرچ کتا، ہما ٹائم ءَ 14 15 لکھ روپے اسکینر پیداک اتا۔ تو ظاہر ہے کتاب جاہ مالی جاور انچو نگیگ اتاں کہ استاد روگا پد پگارانی دیگ مئے واسطہ جیڑہ ہی ہے کہ ما سنگتاں چہ کمک زیرگا اتیں و مئے پگاراں کشگا اتیں۔ گڑا ما ہمے جیڑت کہ کئی کرا چے ایر ایں، بزاں اسکینر فارم ءَ چے مئے کرا ایر ایں و کجام طریقہ ما اسکین کت کنیں۔ گڑا ما یک جارے ہم وتی سوشل میڈیا پیج ءَ جتگا۔ گڑا یک گونڈکیں کمکے مارا ملتگا، کمکا چہ ما اسکینر زو، ما یک جنریٹرے زو، پرچا کہ ادا لائن نیست ایں و بغیر لائن ءَ وہ اسکین بیت نہ کناں۔ ما کہ کار یک عامیں جو پیج اسکینر ما ہمایاں چہ ما کار بندات کو۔ ما کار کہ بندات کو گڑا مارا آئیڈیا بیت کہ اے کار انچکینے نہ ایں۔ اے پیم اگاں ما پیج اسکینر اوں کنی گڑا وا اے مئے کساسا اے تقریباً 25 30 سال ما اشانا اسکین بکنیں۔ سکیں بلائیں کارے۔ گڑا ما طریقہ کمو بدل کو۔ ما ہما ٹائما یک دو اسکینر مئے کرا استا و دگہ ما لاتے کیمرہ، ڈیجیٹل کیمرہ یوز کتگ اتاں، لاتے ما موبائل استعمال کتگ اتاں کہ ہرچی کرا موبائل استا، آ سنگتاں وتی موبائل آرتاں، ما اسکینر آرتاں، بزاں وت موت یک کمکی سلسلہ کو۔ مطلب ادھر رضاکارانہ، والنٹیئر۔ بالکل رضاکارانہ۔ واہ، واہ، واہ۔ یک کلک کمک مارا رستگا کہ مارا ہما دورا 80,000 یا لکھ یک سنگتی ءَ داتگا، سنگت ناصر صادقی مارا داتگا۔ آئی توکا ما ہمے جنریٹر و یک اسکینر ما گپتگا و یک ما بیک اپ ڈیوائس گپتگا کہ ما آیانا ما سیو کت بکنیں۔ گڑا ما موبائل ءَ چہ او چیانی کشگ شروع کو۔ گڑا ما پہلا ما میگزین کشتگاں، بوتکگاں، بوجگا پد ما سال وائز کتگاں، پدا اشانی ما ڈیجیٹائز کنگ شروع کتا۔ اے کہ ما بندات کو گڑا مارا سما بیت کہ اے نی کہ مئے میگزین بغیر بوجگا و اسکین نہ با۔ صحیح۔ اے بائنڈ ہم کنگی ہیں، پرچا کہ اگاں اے بوتکگاں گڑا اے پش نہ کپاں۔ یا اشانی کاغذ خراب باں، یا گڑا ما ملا غلام رسول ءِ لک منت کہ آئی ءَ مارا اے حوالہ ءَ کمک کو، آئی ءِ یک ایکسپیرینس بیتا بک بائنڈنگ ءِ حوالہ ءَ۔ اگاں ما بازار ءَ چہ کنائینتیں گڑا اے وت لکھانی روپے کاسٹ ہے، پرچا کہ مئے کرا میگزین کہ ایرا ماتاک و سالتاک او اے سک باز ایں۔ او اے بائنڈنگ وت یک بلائیں کاری ہے۔ گڑا ما اشیں کہ آ ملا ءِ منتاں چہ مٹیریل ما آرتگاں، بائنڈ کنائینتا، یک سنگتی ءَ نارشت آرتا، یک سنگتی ءَ چائے آرتا۔ واہ، واہ۔ بلوچی۔ تو بلوچی کہ ہما وتی زبان ءِ دوستی۔ او نیزگاری توکا اشیں کہ ما پہلا اسٹیج توکا ادا مئے کرا ہرچی ایر بیتا، ما اے ماتاک، سالتاک، ششماہی تاک، اے تاکبند، اے ما پہلا اسٹیج توکا درو اسکین کتا۔ وہدے کہ ما اسکین کتا، مارا تقریباً 3 سال ایک ادا مارا لگے۔ الگ الگ فیز ہیں کہ کئے اویلیبل ہیں، کئے نئے۔ بنداتی کار بازیں سنگتاں انچیں نہ کتا کہ رندا آئیدا اویلیبل نہ تھا۔ آیانی دزگٹی تھا، جاب ءِ مسئلہ ہے، دگہ مسئلہ ہے۔ گڑا وہاب ءَ چہ ما پشکپتگیں، مئے کہ لائبریرین نے وہاب، وہاب ءَ چہ پشکپتگیں کار بندات کو۔ گڑا من و قدیر نشتگیں، ما آئیڈینٹیفائی کتگاں کہ کجام کجام ما کار کتا۔ ٹھیک ہے، باز کار انت توکا فوٹو شر نئے، بلر ہیں، اے وڑیں ما کار کوشش کتا کہ کور کنے، پیج وائز ما چیک سارٹ آؤٹ کتگیں چیزاں۔ انگت تک بزاں ما اگا اوورآل اے کارے چمشانکے بدییں تو اے کار جو پہلا فیز ہیں ڈیجیٹائز کنگ، آ ما کتگ تقریباً میگزین و تاکبند و اے وڑیں چیزانی ما تقریباً مئے کرا ہرچی اویلیبل بیتا ما 100 درصد کتا۔ آئی چی ابید ما یک طریقہ کار اے بنائینتا کہ کجام میگزین ہے یا ماہتاک ہیں کہ آئی ءِ تاک مئے کرا نیست ایں لائبریری ءَ۔ آئی ءِ ما لڑے بنائینتا، پدا مختلفیں میگزین والے گوں، ماہتاک والے گوں رابطہ کتا۔ ہمے رابطہ ءِ سلسلہ ءَ بازیں مارا سنگت میگزین بہ بی یا بلوچی زند بہ بی یا اے وڑیں دراہیں میگزین، ایک ہما سنگت ہے، جمیل امام بہ بی، صحیح۔ واحد بندیگ بہ بی، ہما ٹائم ءَ کہ حیات ات، او ہمے وڑا سنگت یار جان بہ بی، اے وڑا ما ہر مردم، حکیم صاحب بہ بیت ہیں۔ تو اے درستاں گوں ما رابطہ کتا، او ہرچ میگزین ہے کہ مارا رستا، ما میگزین آورتگاں، یا اگاں مارا ڈیجیٹل کاپی رستا، ڈیجیٹائزڈ، گڑا ما کاپی آرتا۔ کوشش ما اے کتا کہ ما اے حسابا 90 درصد ءَ چہ برز ما پاریزتگ۔ واہ، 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 واہ۔ او آ پاریز توکا سنگتانی من گوشاں کہ اگاں ما کاسٹ بگوشاں، ما لائبریری سرا فائنینشل یا زری بوجھ نہ داتا۔ اے درائیں سنگتانی جہد ہیں کہ ما یک اسٹیجے ءَ ہاں، انگا اے کار برتا سر کتا۔ نی ما کایاں آئی دومی سیمی اسٹیجانی سرا گپ کناں کہ باز اہم چیز اشاں۔ یک دورے کہ کیبنٹ بنتگا، آئی توکا چندن ساچ زی ہوارتاں، گڑا ما یک ڈسکشن کتگا کہ ما استاد صبا ءِ زبان و لبزانک ءِ جو اے جلد آں، انڈیکس ہے، جو سئے جلد آں، اشانی توکا یک یک میگزین ءِ باروا ڈیٹیل دیان کنیں۔ یک کارے ما سوشل میڈیا ءَ چہ وتی ہمے بندات کتگا کہ مہلوک ءَ خبر بہ بی کہ میگزین کدی اتکا و آئی کجام سالا چاپ بیگ بندات بیتا، داں چنچو تک چاپ بیتا، یا انگا آ میگزین چاپ بیگ ایں، صحیح۔ یا کدی چاپ بیگ بند بیتا۔ تو اے گونڈیں استاد کتاب ءَ یک بلائیں مئے راہشونی کتگا۔ یک ما آئیڈیا اے آرتگا کہ مختلف کتاب کہ چاپ بیگ ایں، آئی سرا دو چار گال جسیں بہ بیت۔ تو اے کار باز مئے دیما نہ شو، لیکن ما یک شریں حد تک ما اے کتاب، مطلب اے کار کتگا کہ ما ایشی ءَ دیما بریں۔ پدا سیکنڈ فیز کہ مئے اوشتاتا، آئی واسطہ مئے کرا داں اکوپمنٹ و مردمانی کمی۔ سیکنڈ فیز توکا ترا ہمے کہ ڈیجیٹائز بیتگاں، اے باز ہرچاری کنگی ہیں کہ آئی توکا نزوری چی ہیں، چون ہے کہ ڈیجیٹائز کنگے درمیان تاکے پشکپتا، ٹھیک ہے، یا تاک کوردیم ایں، وانگ نہ بیگیں، یا ہمچو مجیں کہ تہاریں کہ تو آئی ءَ جو سے پرنٹ کت نہ کنے۔ صحیح۔ اے یک فیز ایشیں کہ مارا اے کنگی ہیں، اے انگا مئے پشکپتا۔ یک فیز مئے استیں ایشیں کہ ما اشانی انڈیکس مارا را وتی ویب سائٹ اپلوڈ کنگی ہیں۔ ہاں، من ہمے جستے جی، جی۔ آئے گا، ہاں۔ بالکل، بالکل۔ تو یک فیز ہمیشیں کہ ما ویب سائٹ مئے جو سے ایکٹیو ہیں، یک سنگتے، عمان سنگتے، ویب ڈیولپر ہے، آئی ءَ مارا فری آف کاسٹ ڈیولپ کتا، نہ ایکو ڈیولپ کتا، بلکہ آ مئے ویب سائٹ ءِ زراں ہم دئیگ ءَ۔ واہ۔ تو بلوچ ءِ کمک ءِ ما گپا بکناں، ادارہ ءِ حوالہ ءَ اے وت یک نشانی ہے نا، صحیح، صحیح۔ کہ وہدے کہ کسے جہد کن، کار کن، گڑا بلوچ وڑے نہ وڑے ءَ آ جہد ءِ بہر بی، ہما اودا کہ آ کمک کت کن۔ صحیح۔ مئے جند ءِ نزوری باز آں۔ ما نزوریانی نیمگا نہ رواں، ما شری نیمگا کہ کایاں۔ بہترین۔ شری مئے ہمچو باز آں کہ ما اگاں گپ بکناں، مثلاً مثال ہے، اگاں ما ڈیجیٹائزیشن پروسیس ءَ وہ بچاراں، پورے لائبریری ءَ مچاراں، اے ایشی ءَ چہ اندازہ بی کہ چکا مردماں 3 سال تک ٹائم داتا۔ مزنیں ٹیم ورک کے سلمان جان لوٹے، مزنیں ترا اکوپمنٹ لوٹاں، بازیں چیز لوٹاں۔ اچھا، دگہ یک چیزے کہ ما مارگ ءَ کہ ڈنی دنیا ءَ کہ ڈیجیٹائزیشن ءِ کارا کہ کنگ ءَ آں یا بوت آنی کہ راستاں۔ اچھا، اے ادارہ یا شما وتی کہ استیں ایفرٹساں کارمرز کنگ ءَ ئے، وتی جہد ءَ دئیگ ءَ، وتی ٹائم ءَ دئیگ ءَ، چہ سجیں چیزاں کنگ ءَ ئے۔ او ڈنا چہ مردمے اسکالرے کئیت ہم کہ استیں ادا آ ریسرچ کن، باز وہدا شمارا اے ہم گوشی کہ فلاں کتاب ءِ فوٹو کاپی شما اے ہم کہ استیں آئی ءَ مدد کتا باز وہدا۔ نوں ایش کہ چونکہ ما rekhta.com یا دگہ دگہ کہ استیں ادارہاں گندے کہ آہانی کرا ما رویں مزنیں کساس یا کتابانی یک مزنیں گنجے اودا ایر ایں۔ اودا تو یک کسانیں کتابے زورگا روئے ترا فری آف کاسٹ نہ دنتے۔ مئے کرا تب ایشیں کہ مردم گوشن کہ ہر چیزا مفتا رسگ لوٹی۔ آیا شما چو جیڑگا کہ ویب سائٹ سرا اے چیزانا ایر بکنے کہ ڈنا چی اسکالرے کسے کسے پٹ پول کنگ لوٹی، کارے کنگ لوٹی، آئی را پرچیز بکن، اے واسطہ پرچیز بکنتی کہ ہمیں کمک کستی ادارہ ہا برسی۔ تو اے بابت شما چوشیں پلاننگ یا پروگرام اچھا، ما کہ ہما گپا کنگا تا، گپ جو سے پش دیم بیتا، ببخش۔ جی۔ آ ایشا کہ ما وہدے، مئے جو کانسیپٹ بیتا کہ لائبریری ءَ سسٹینیبل کنگ ءِ واسطہ، بزاں آ وتی پاداں و بہ اوشتی، آئی واسطہ یک پلاننگ ہم ہمے بیتا، یک مئے ارادہ ہم ہمے بیتگ کہ آ ادا ما انڈیکس ءَ ویب سائٹ ءَ بدئے۔ کسی ءَ چیزے شوہازگی ءَ انڈیکس ءَ چہ شوہاز بکنتی۔ صحیح۔ پدا ما آئی توکا فیس وتی اناؤنس کتگ کہ مطلب پلان ءِ تہا کہ ما آ ہرچ مردمے کہ تاکے لوٹی آ تاکے زر ایں۔ اشیا چہ اے بی کہ ما آئی ءَ ہما تاکا دیم دیں، آ ہمارا زر ءَ دیم داں، اے ہمارا زر ءَ دیم داں، ما آئی تاکا دیم داں۔ بلے مستریں جیڑہ اش ایں انی کہ مئے جو ٹیکنیکل سائیڈ ایں، آ ہما مردم کہ ہوار بیتگاں، آ مردم دزگٹاں ادا نیاں، یا ادا موجود نیاں لائبریری ءَ، یا کراچی ءَ موجود نیاں۔ او ادارہ کرا دگہ مردمانی سروسز زورگ ءِ خاطرا افورڈ کت نہ کن، ادارہ کت نہ کن۔ ادارہ کرا زر نے کہ آ مردمے بداری، یک انچیں مردمے کہ آ فوکس ہی ہمے کار سرا بہ بی کہ اے کار ءَ را انچو سارٹ بکنتے کہ آ ویب سائٹ سرا اپلوڈ کنگ ءِ وڑا بہ بنت۔ صحیح۔ ٹھیک ہے۔ دگہ یک چیزے ایش ایں کہ وہدے دوئیں کار نہ بیگ ءَ گڑا آئی ءَ چہ بازیں کار آئی گوں ہمگرنچیں کاراں۔ بزاں اگاں ما انڈیکس ءِ جند ءَ استاد صبا ءِ کتاب آں، اگاں ما ایشی ءَ را پورائیں انڈیکس ءَ جوڑ کناں، وتی ویب سائٹ ءَ اپلوڈ بکناں، تو چنچو چکاں چہ نودربراں، پٹ پول کاراں، پی ایچ ڈی کنوکاں، ایم فل کنوکاں کہ آ استاد ءِ کتاب ءِ پٹگ ءِ واسطہ جاگہ جاگہ رواں تلوساں، فوٹو کاپی کنائیناں۔ و مئے فائنینشل کوپگ، مئے مالی کوپگ انچو نزوراں کہ ما آئی ءَ چاپ کت نہ کنیں۔ تو اے دوئیں نیمگ مئے نزوریاں ظاہر کنگ ءَ۔ ما ایشی جار ہم پرینتا بیتا وتی سوشل میڈیا ءَ، بلے چونکہ بلوچ قوم ءِ جیڑہ سک بازاں و وہدے اے وڑیں کہ کارے بی، اے اولی گام زیرگ باز گران ہے۔ راست۔ انچو کہ مئے ڈیجیٹائزیشن بیتا کہ اولی گام ما زرتا، گڑا مارا خبر بیتا کہ گام زرتا نہیں رہے۔ منی حساب ءَ ہما نودربر اگاں مرچی تئی اے تامر ءَ چارگ ءَ، انٹرویو ءَ چارگ ءَ، آ بایدیں اگاں وہد کشت کنت، ضروری نہیں کہ تو سجیں روچ ادا بدے۔ اگاں تو ساعتے ہم دے، ہفتگے، تو آ ساعت تئی جستیں اے کار ءَ را دیما برت کن۔ او یقیناً مارا ٹیکنیکل ٹیم ءِ ضرورت ہے، مارا ہما والنٹیئر ءِ ضرورت ہے کہ آ بئے، اگاں ما فائنینشل مالی جاور شر بیتاں، بلکہ ما مردمے ہائر کنیں، نندارینیں، آ ہمے کاراں بکن۔ انی جاور حال ایشاں کہ ما ہما کہ سئے مردم، یک چوکیدارے و یک ریسرچرے، یک دگہ لائبریری نندارینتا کتاب جاہ ءِ حوالے ءَ، اے سئینانی پگار دئیگ مئے واسطہ گران ہے۔ ما اگاں چارمی مردماں بیاریں و پدا ظاہر ہے آ ٹیکنیکل کارے، ٹیکنیکل کارے لوٹ گیشتراں، اے وڑیں مردمے شوہاز کنگ و آئی مارکیٹ ءِ حساب ءَ زر دئیگ گران تریں۔ تو ما گوشاں کہ ساری ءَ والنٹیئر بیاینتیں، آ مئے ہمراہداری بکناں۔ ما اے پڑے حوالے ءَ باز کار کتا، باز جیڑتا۔ صرف نزور تریں چیز ہمیش انت کہ ٹیکنیکل ٹیم من جوڑ کت نہ کتا۔ ہما ٹیم کہ مئے بیتا، جدا بیتا، شتا وتی کاراں گٹ بیتا۔ نی مارا نوکیں نوجوان بیاینت، ہمراہداری۔ منتوار آں سلمان جان تئی کہ تو مزنیں معلومداری مئے چاروکاں، مئے گوشداروکاں دا۔ تو اے ادارہ ءِ ہما کہ بنکی جیڑہاں کہ نوکیں زمانگ ءَ آنی لوٹ انت کہ آ یک ادارہ ءِ واسطہ، مطلب ہا انسانی ریسورسز بہ بی، مالی بہ بی، یا دگہ چیز بہ باں، آہانی بابت ءَ تو ایشاں جیڑے تو مارا گوشتے، یک رندے پدا تئی منت ءَ گرے۔ Thank you, باز باز مہربانی۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکنت۔